کہ دل ہم پر چہ گپا، بلے آ دل ءَ چہ ما کجا بیاراں کہ آ دل استیں واجہ ءِ دل ءِ توکا ایں۔ ایوک ءَ بہادر مرچی ہر وڑیں مسئلہ ءِ سرا استیں، آ اوشتاتا، ہر وڑیں ایشوے بہ بی یا دریائے بہ بی یا کہ استیں کشکی ءِ بہ بی یا کجام بھی استیں علاقہ تعلق بداری، بلا رنگ و نسل استیں آئی ءَ ایشو ءَ را درتا دیما آرتا۔ باید ہمیش کہ اے وڑیں مردم صدیاں پیداک بی، اے وڑیں مردم ہر وقتا نہ ملی۔ اے وڑیں مردم کہ وقتے کہ پیداک باں قوم ءِ توکا، آ بادے اے وڑیں مردمانا ضائع مکناں، بلکہ اے وڑیں مردمانی ہمراہداری بکناں اور مزید استیں ہمے مشن ءَ کہ آئی ءَ را گون ایں تاکہ آ استیں وتی آخری منزل ءَ بیت و برسی۔ مسائل ادا سک باز اَنت۔ چونائی اے زیادہ یاد پوائنٹ آف ڈیمانڈ ایں کہ پیش داشتگ اَنت، تقریباً 11 پوائنٹ اَنت۔ ایشی ءَ تو سجیں گپ مان اَنت، دگہ مستریں گپے و ضرورت ہی نہیں کہ مردم بجنت۔ یعنی ایشی ءِ توکا تو ہر پوائنٹ ءَ تو بچارے، ٹوکن سسٹم، ٹوکن سسٹم چی اے؟ انچو زمانہ، انچو وقت ءَ ٹوکن سسٹم نہ بوتا، ما پیدا بوتگ، مئے پت و پیروک ءِ بارڈر و پچ بوتا۔ تو ہر یکے استیں شتا کاروبار کتا، ایشی ءِ توکا اے نہ کہ تہنا زمباد والا و گاڑی والا استیں متاثر اَنت، ایشی ءِ توکا ما سجا متاثر اَنت۔ اولا استیں روگن چو سستا بوتا، سیمنٹ سستا بوتا، سریا سستا بوتا، آرت و شکر سستا بوتا، ہر چیز سستا بوتا، چہ بارڈر چہ مارتا تیل 60 روپیہ، 50 روپیہ رستا گیلنے، مرچی استیں کجا شتا، 400، 500 روپیہ رستا رست۔ تو درستیناں استیں نقصان اے، تہنا استیں بارڈر ٹریڈ والا نہ کہ آہاں نقصان اے۔ ما گوشاں کہ انچو کہ استیں سنگتانی ڈیمانڈ اے کہ استیں ٹوکن سسٹم ختم، منی ہم اپیل اے سرکار ءَ کہ استیں ٹوکن سسٹم ختم بی اور ہمیشہ واسطہ ختم بی، تاکہ استیں غریب، تاکہ غریب بزگار کہ یکے استیں بیسی کتہ گاڑی زرتہ کہ چندے کتہ گاڑی زرتگی، وتی استیں چکانی لاپا استیں آ شواز کن، آئی ءَ را ہم موقع برسی۔ پرچا کہ ٹوکن سسٹم انچیں سسٹم اے، نوں مئے توکا 400 استیں ٹوکن اَنت، 400 ٹوکن اَنت، بلے 4000، 10,000، 20,000 باریں گاڑیاں، ہر یک لوگ دپا گاڑی اوشتاتگ اَنت۔ آخر اے 400 استیں، اے مردمان چو بس با سوچگی گپے۔ 400 ٹوکن چیزے و لازم استیں ہما خاصیں مردمانی رواں اور چیزے استیں وتی ہما جندے سیاد و وارثانی رواں۔ نوں ہر یکے استیں دو دو سے سے ماہ پورا گاڑی اوشتاتا سڑک، لیکن آئی کی باری بہنے ہمیں انتظاراں کہ تو ممر میشا نیک بوگی بہارگاہ کہ آ ہمیں انتظاراں تاکہ گاڑی استیں ٹیر سڑاں، گاڑی جند تباہ بی، آئی کی زر نقصان، آ نزان ما چون ببنی۔ ہمیں واسطہ مئے ہم مطالبہ اے، انجمن تاجران ہم مطالبہ اے کہ بارڈر ٹوکن سسٹم ختم بی۔ دومی استیں، پیش ما گوادر شتگاں استیں، گوادر ہر یکے کتا استیں، ماہی گتا اتکا، ہمیں لانچکاں سجے ادا ہوں سستا بوتا، ماہی ہر جگہ سستا بوتا۔ انو ہمیں در دریا ءِ توکا ٹوکن، اود ہم ٹوکن سسٹم چالوش کتا، وقتش مقرر کتا کہ شما ای وقتا دریا شت، باقی ٹائم شما دریا شت نہ کنے۔ دریا میگی، بارڈر میگی، ما ساری شی ترندیں نم کنی، بلے من گپ نہ جنی، پرچا کہ آ دل منی لاپا نہ ایں۔ آئی واجہ لاپا ایں اور ہما یا صحبت دے با۔ بلے خیر، مئے مدد تو تاون آئی ءَ گما گون ایں۔ انشاءاللہ کہ دستا ما برز کنا، پادگا ما مضبوط کنا۔ اور باقی انچو کہ ما گوشاں کہ استیں ساری زمانہ وقت بارڈر یلہ بوتا، پھر بوتا لیکن آدم شتا، ایدم اتکا، ہما وڑ بی بی ایشی توکا ہاں سیکورٹی گنجی استاں، میجر استاں، لیکن سیکورٹی استیں گرودار یک عام پبلک ءِ نہ ایں، عام مردم ءِ نہ ایں، عوام ءِ نہ ایں، اے ٹریڈ یونین ءِ نہ ایں، تاجرانی نہ ایں، اے سرکار ءِ گی۔ سرکار اگر یک گیٹ جگہ 10 گیٹ بجا، آ جات جت کن، آئی پولیس است، آئی فورس است، آئی را فوج است، اور آ استیں آسانی سر ہما گیٹاں کنٹرول کت ہم کن۔ منا غلام اعظم اشارہ کنگ ءَ دست گتے، گپ دل باز بوٹی، بلے انشاءاللہ ما گوں شما گون انگو، ٹریڈ یونین گوں ما گون انگو، اور دومی ایشی کہ شما استے یک جاگہ ببے۔ اے نہ کہ چار پنچ گروپ انت، اور چار پنچ گروپ کہ بن گڑا استے سر نور بن نوے، گڑا شما وتی مقصد ءَ کامیاب نہ بے۔ درست استے، چاہے یک ٹریڈ یونین توکا ایں یا توکا نہیں، یک ٹوکن رسگا ایں یا رسگا نہیں، درست یک جاگہ بے، اتفاق بے، انشاءاللہ شمے منزل دور نہیں۔ سلامت بات ہے۔ حاجی صاحب، معذرت۔